excited to you. Oh my goodness, I'm so excited. Okay. I have to introduce you. I have some friends here. They don't speak Persian, speak Farsi. So I'm going to try my best in the next 30 to 45 minutes that I have you guys. As انگلیسی برم به ایرونی فارسی. فارسی؟ فارسی. The reason is that there are so many people who may not understand the language, but they understand the music, right? You understand the music. Yeah. Man, when I even put, see, I have some of my friends here that I know that they are not Iranian and they are not Persian. And they and they have already messaged me and said, wow, Shally, their instruments and the music that they're playing is so beautiful. So because I want them to know who you are as well, منو ببخش من این وسط خیلی هم عالیه. مرسی لطف میکنی. خیلی خوب میشه. تو به شما بخیر، شب شما بخیر. شب توی ایران، right? بله شبه. بله. My non-Iranian friends, if you don't know this group, this is Rastak. They are a very, very well-known group that plays this incredible music that is traditional Iranian music, but it's from all the different provinces and different parts of the world. It's music that I love. It's music I grew up with when I was a baby and growing up all through my years. And but وجودی که ببین من الان رفتم به فارسی نکردم. اینجا به دنیا اومدم. 4 سالم بود دفعه پیش اومدم ایران. موسیقی ایرانی مخصوصا این سنتی چیزایی که شما میزنی اصلا تو خون منه. تو خون منه. دوستان خیلی دارم من میشن اینجا همشون داره میگن We love Rastak, we love Rastak. You want to say hello to everybody. Dina جو. سلام به همگی. میتونی هم به انگلیسی هم به زبون فارسی دو تا شور. کدوم اول؟ هر کدوم خودت دارید. اوکی. خیلی همون خب الان اینجا نیستن. We are not all here, but this is Siamak Sepehri, founder of the group. Farzad Zomordi, co-founder and also vocalist. And I'm Dina Dusti, کمانچه پلیر. Oh my goodness, I love it. برای ایرانی های عزیزم که حتما میشناسن فرزاد مرادی که خواننده گروه هستن، سیامک سپهری که سرپرست گروه هستن و نوازنده گیتار ندیدم که میرسی یادم را تار فقط در ایرانی ها و خودم که دینا دوستی هستم نوازنده کمانچه گروه. I love it. And you guys are a group of more than 3. You چند نفر تو گروه تونه؟ Yeah, we're 10. You're 10. I remember. Okay. Yeah. حالا شما میان و میرن یا همین گروه از شما الان چند سال این گروه رو دارین؟ این رستاکو. تقریبا 23-24 سال. Yeah, it was formed in 1997. Okay. سه سال از من کوچیکتره گروه. وقتی گروه شکل گرفته دینا سه سالم بوده. I love it. ولی شماها همین جوری موزیک دادین بیرون. And it was not one style of music. If you anybody looks up, if you my non-Persian friends, if you look up the Rastak group, and I will tag them because I'm going to tell you about their new album that's coming out. And if you want to help them get this album out and how you can pre-order it, the music is from all over. فقط یه نوع آهنگ نیست, right? بله بله. مربوط به مناطق مختلفیه که توی ایرانه چون که خود ایران یه کشوریه که مولتی کالچورال در واقع و فرهنگ‌های مختلفی داره که به لحاظ موسیقی هم همونقدر متنوع فرهنگ موسیقی در واقع کشور. از تمام این جاهای مختلف از همشون کدوم بیشتر دوست داری؟ وایس وایس تیجان قربان.
تی جان قربان. آره دیگه معلوم شد کدومو بیشتر دوست داریم. آره رو ببندم که قیافه شما رو ببینم. شما رو رد بله زیاد دیگه. از قطعی هم که گذاشته بودین صبح مشخص بود که ما کدوم بیشتر دوست داریم. باید کدوم بیشتر دوست داشتیم. آرزو دارم یه روزی برگردم بیام ایران. همین اسم من شالی از برنجای شالیزار اسم منو از اونجا. آرزو دارم یه روزی بیام وسط اون جاهای شالیزار برقصم. ما هم آرزو میکنیم تشریف بیاریم. آخه لطف داری مرسی. خب راجب این آلبومتون صحبت بکنین، یه ذره توضیح بدین برامون. دینا جون you have to see this English Farsi because I don't want our non Farsi speakers I'll to try. Go away. It's very hard for me. I'm not fluent, but I'll try. You help me with Farsi speaking part and I'll help you with the English part. Yeah, sure. Farsi شما البته واقعا خیلی خوبه. واقعا عالیه. هیچ نگرانی نداره. خب این آلبوم جدیدی که شما ها داره درست میکنه الان وسطی چون داره الان ویدیو اینا داره ضبط میکنین برای آلبومتون؟ بله. الان بخش صوت ببخشید بخش صوتی آلبوم تموم شده، توی مرحله مسترینگ در واقع، ولی بخش تصویریشون همه قطعات در واقع 6 تا قطعه داره که از این 6 تا قطعه ما فکر کردیم برای هر 6 تاشون کلیپ داشته باشیم، در واقع ویدیو داشته باشیم. این ویدیوها برای اولین بار فضاهاش متفاوته، یعنی اینکه 6 تا کلیپی که خیلی فضای تصویریش، ایده هاش، همه چیزش با هم متفاوته، ولی یه کلیت دارن، اونم اینه که همشون فضای پر انرژی دارن و سعی کردیم که توی این در واقع زمان بتونیم یه انرژی به تمام کسایی که مخاطب موزیکمون هستن بدیم. عالی. آلبوم کی در میاد؟ بریم بخریم آلبوم رو. ما الان بیشتر توی مرحله الان میشه خرید آلبوم. ما بیشتر در واقع فقط بخش تصویریش مونده، کار صوت کار تموم شد آماده انتشاره. و الان تو این مرحله چون امسال سال واقعا سختی رو هم تجربه کردیم، همونجور که در ابتدای لایف گفتین شما، در واقع تمام کنسرت ها کنسل شده و ما دوست داشتیم با همراهی طرفدارامون این کار رو به اتمام برسونیم و برای اینکه میخواییم کار تصویرمون خیلی با کیفیت بشه، در واقع همراه با کمک و حمایت دوستانمون میخواییم این کار رو تموم کنیم، با هم okay. تمومش کنیم. در واقع من الان 2 دقیقه راجع اوردر آلبوم اینا رو صحبت میکنم، ولی صدای شما بود که این گل پامچالو الان خوندی؟ بله فرزاد. فرزاد برادرش بهزاد که حالا ما میدونی چند شب پارت بچه من میخوابونم با این آهنگ. شما بچه های من رو شما میخوابوندیم در عرض. باعث افتخار ماست واقعا. قشنگه. خیلی ممنون. البته من خودم گیلکی نیستم، اهل گیلان نیستم، در واقع کرد هستم و ولی تمام تلاشمون رو با بهزاد انجام میدیم که اونجوری که زبان مادری خودمون هست با همون احساس و با همون حالت بخونیم. حالا اگه کم و کسری هستش برای شما با بزرگواری خودتون ببخشید. نه عالی. It's beautiful. I love the music. من یه سوالی دارم قبل از که من میگم شما برای ما یه سورپرایز کوچیکی هم داریم. میخوام به دوستام I want to tell my non-Farsi speaking friends that there is a way to help support to get their music out. It's very easy for us to do here. And I'll tell you all about it because I can't wait till this album comes out. They even have a Nowruz song. Nowruz is coming. And you know how much I love celebrating the Persian New Year, which is coming up very, very soon. ولی یه سر دینا جون، این میدونم این سالی که الان متاسفانه با این کرونا که اومده، دوستای ما که توی این جای آهنگ و موزیک و کنسرت هایی که شما میزنید همه اینا استاپ شده، همه اینا قطع شده.
How was this year for you guys? من بعضی موقع راجع به دوستایی که هم آمریکا هستن هم ایران هم دور دنیا که they're musicians و تمام عشق و زندگی و وجودشون به موزیک چسبیده. But then تو این سال همه چیز قطع شده. This was a hard year for you guys, no? Yeah, it was very hard. بله. در واقع ما تنها کاری که تونستیم بکنیم با این شرایطی که وجود داشت فکر کنم 6 یا 7 تا اجرای آنلاین گذاشتیم که حالا از طریق اینترنت پخش شد و دوستان دیدن. ولی خب هیچ وقت مثل اجرای زنده نیست چون ما وابسته به تماشاچی هستیم و اون انرژی که ازشون میگیریم. اولش که این اتفاق افتاده بود که من خودم حداقل واقعا باورم نمیشد اتفاقی بیفته که مثلا ما فکر کنیم توی هیچ جای دنیا کنسرت نیست، اصلا مگه همچی چیزی میشه؟ I know. اصلا واقعا خیلی نمیتونستم درک کنم اصلا این اتفاق داره میفته و واقعا خیلی هم متاسفانه طولانی شد و برای همین تصمیم گرفتیم که خب حالا یه فرصت خوبیه که یه کار شاد بدیم بیرون، یعنی اصلا همه شاد بیایم همون آره قشنگ انرژی و اتفاقا ابتدای Farsi sobat nahi kona. I just want to explain what we were just talking about just for a quick minute because we know that the musicians and our artists and people who this is their life, this is what they do, and for the past year all of this has ceased to stop. The concerts that Dina was just explaining that connection that they have with the live audiences to be able to perform, just imagine what their world has been like. That they didn't have that for this 1 year. They've tried to make the best of it. They've put some new songs out. They've done some online songs. But I hope one day, bezudi, that bezudi means coming soon, that you guys will. And I hope, will you come to the U.S. and do a concert when this is all over? Me and Amrika, about to come too. Why not? If we can. Hi, bye. One more question. من شماها اگر دوستای من هستین and you know که من تمام مدت در حال رقصیدن و بالا پریدن و الان یه سال من تصمیم گرفتم ببین نگاه کن من رفتم گفتم دیگه بچه ها سب به این سن سال باور کن من این همه بابای من سنتور میذاره نی میزنه تار میزنه من اصلا با آهنگایی که شماها میزنه من بزرگ شدم ولی هر موقع من بچه بودم بابام هی میگفتن کلاس مثل ویالون برو من گفتم نه I'm done long story دوستای همین اینستاگرام گفتن it's not too late برو یه دونه اینسترومنت رو انتخاب بکن در این سن و سال با 4 تا بچه با کار و اینا من آرزومه الان یاد بگیرم یه روز با شما یه کوچولو بزنم کوچولو چرا که نه music and I share so much music is because it's love right music همینطور و روز که با هم الان نشستیم چقدر ما عاشق شدیم با آهنگ هم با همسران با بچه هامون هم با زندگی شما ریلیشنشپ و میوزیک و عشق و چی میبینیم؟ If that makes sense رابطه موزیک عشق و چی میبینیم؟ خیلی جمله سخته بود باید کتاب نوشت در موردش من فکر میکنم اتفاقا ما چون نمیتونیم توضیحی بدیم پناه میبریم به موسیقی چون فکر میکنیم دیگه نمیتونیم بگیمش شاید برای همینه که در واقع موسیقی برامون یه جایی فراتر از کلام داره و واقعا هم در واقع یه چیز انتزاعی مثل عشق. عشق رو نمیشه براش اندازه‌ای تعیین کرد. برای هر کس نسبیه. و موسیقی هم اینطوری. یعنی واقعا نمیشه تعریفش کرد. بگیم فقط یک سری اصواتن که یه قانونی دارن بر اساس یه قانونی ساخته میشن. همیشه هم پشت هر موسیقی موفقی، هر اتفاق آهنگ خوبی حتما یه عشقی پشتش نهفته است.
پرفکت انسر. ببخشید. شما فکر کنید ما بخوایم اینو انگلیسی بگیم چقدر سخت میشد. نه. همیشه فارسی نمیشد. حالا من برای من سخته ولی انگلیسی I'm gonna do it. Watch this. He was just talking about sometimes there is no way to love. There is no way to describe love. And music is love and you kind of go into that a journey with the music and that's what takes you. There are no words to sometimes describe it and the music is the language of love. Baby? خیلی هم عالی. شالی جون استاپ شد؟ نه دارین شما ما رو؟ اوکی. میخواستم بگم که دفعه که نشون دادین که گفتین دارین شروع میکنین و اینا اصلا کلا این دوران کرونا فکر کنم خیلی هایی که دوست داشتن ساز بزنن حالا اومدن سراغ این چیزو یه فرصتی هم هستش که همه شروع کردن. آره ما هم به خاطر همین حالا یکی دلیلش این بودش که توی همین در واقع وبسایتی که در واقع پیش فروش آلبوم داره اتفاق میفته یه سری ورکشاپ داریم که حالا همه کسایی که به هر سازی علاقه مندن البته سازایی که اونجا گفتیم چه سازایی نه هر سازی پیانو اون سازایی که ساز بود اونجا نه چند تا ورکشاپ بله بله کدوم What instrument? در واقع تمام سازهایی که توی گروه نواخته میشه ورکشاپ براش وجود داره توی وبسایت و هر کسی که علاقه منده دوست داره حتی کسانی که ایرانی نیستن میتونن بیان و ما در خدمتشون هستیم. Okay, so let me explain this then to my non-Persian friends. So they, during this time, Dina June was just explaining that during the pandemic, a lot of people picked up instruments. We all adopted a dog. How many in Jotu Amrika sag gereftan? We all got a dog. To in your son. Manam ye gurban karam do ta. And a lot of people also started making things that were on their dreams, their bucket list come true, and one of them is to learn how to play an instrument. So Dina June was just explaining this website that I'm about to give you. It's Dance with Rastak. If you go there and you can pre-order your album, which is fairly inexpensive, in my opinion, to pre-order your album. And then there are all these workshops. So if you want to learn any of the instruments that they play, if you've always wanted to pick up a new instrument from the other side of the world, they created workshop classes to teach you to get you started. And you can find that on their website, which is Dance with Rastak. And I'll post it afterwards so you can go check it out. سازای کدوم بود؟ دف ندارین اونجا؟ دف داری؟ دف هم داریم. دف هم داریم. سازای کوبه‌ای هست که دف هم شاملیشه. تار، ستار، تنبور، کمانچه، قانون. I love it. جانم سازهای بادی. بس سازهای بادی. سازهای بادی. تمام مناطق مختلف ایران. خب ببین من اگه برم یه دونه از این ورکشاپ ها بخرم و بشینم باید مثل چند ساعت بشینم که مثل شماها بزنم. تو یک ساعت فشرده بریم یه امتحان خوبیه. بله. برای کسایی که تو ایران نیستن فهم کنم فرصت خوبیه برای کسایی که تو ایران نیستن و خب این سازها رو دوست دارن حتی ممکن حالا ایرانی باشن یا غیر ایرانی باشن فهم کنم فرصت خوبیه که بیان و این ورکشاپ ها شرکت کنن و امتحان کنن حتی میتونن آشنا بشن میتونن خیلی با ساختار سازها آشنا بشن با اینکه حالا چجوری این سازها اصلا از کجا میان چجوری ساخته میشن و حتما نوازنده بشن. حتی برای تحقیقات ممکنه دوستانی باشن که در مورد موسیقی شرق بخوام بدونن در مورد موسیقی البته ایران و در مورد یه ساز تخصصی بخوام اطلاعات دقیق و جامعی بگیرن باز دوستان ما در خدمتشون هستن تو این ورکشاپ. I love the idea for the workshop, and I say this in English because for so many of us, like I was born and raised in the United States. I've never lived in Iran. I've never gone to school in Iran. The last time I went to Iran, I was 4 years old.
But when I look every day, I know that I am Iranian. My parents are both Iranian. So the connection that I have with my parents' country is so much embedded in music. که for us who live here, که الان اینجا داره بزرگ میشیم, که با وجودی که ما ایران نیومدیم, that music is one of the most powerful connections that you can have. So I love it. That's why من آهنگای ایرانی تمام مدام اصلا با چش اینجوری بیدار میشیم. So let's talk about your new album, how people can pre-order it. I already pre-ordered my album. دوستایی که میخوان آلبوم order به دوستامون, به همشون تکست کردم گفتم آلبومشو بگیریم, میخوایم با هم دیگه برقصیم. Tell us about how people can get it. خب برای اینکه یه توضیح بدیم راجع به آلبوم و یه کمی فضای لایو عوض بشه, اگه دوست دارین ما یه بخشای کوچیکی از قطعاتی که مربوط به این آلبوم رو براتون پلی می‌کنیم, اگه دوست دارین. برای اولین بار داره این اتفاق میفته. بله. امیدوارم که صدا خوب باشه چون با اسپیکر از همینجا از تو استودیو پخش میشه. نمیدونیم خروج صدا اونجوری چی. آره, اگه یک وقت خوب نبود به ما بگید. زیاد بود یا کم بود به ما بگید که کم و زیادش کنیم. Okay. This is from the new album. This is from the new album. اینا همه ترک‌های آلبوم جدیده. بله. البته از هر کدوم از قطعات بکنم یه بخششون. آره, مثلا چند 30-40 ثانیه مثلا از هر کدوم از قطعات رو پخش میکنیم, ولی قبلش یه توضیح میدیم. مثلا این قطعه اولی که الان براتون پخش میکنیم مربوط به خوزستانه. یه قطعه مربوط به خوزستان که حالا یه مقدارشو بشنویم و بعد صحبت کنیم, بعد اگه خواستین از بقیهشون هم پخش می‌کنیم. So my non-Persian friends, they are about to give us a sample of the new album that's coming out and they haven't done this before. I'm so excited. So they're going to show us into little parts of the songs. And here we go. I'm so excited. Okay. این قطعه مربوط به شهر دسفوله که توی استان خوزستان. Okay, here we go. بشنوین قطعات رو. نشون بده که ما بریم آلبوم رو بگیریم. Okay, I love that one. Okay. شالی خانم, مردم خوزستان واقعا مردم خونگرم و مهربانی هستن. ما چندین بار اونجا اجرا کردیم. مثلا مردم جنوب واقعا مثل گرمای هواشون همونجور خونگرم هستن. خیلی مهربون و عزیز. امیدوارم که یه روزی بتونین بیاین اونجا و در واقع از طبیعتش و از فرهنگ اون مردمان در واقع لذت ببرید. باور کن من شب چشم می‌بندم, آرزوی من همینه. واقعا بزرگترین من همین. خب امیدوارم این کرونا تموم بشه بتونید بیاید. میدونم میشه. خب آهنگ میشه. حالا یه تیکه دیگه پخش کنیم. خب این دینا جان شما خودت نظری هستی من این دیگه یا شاسین آذربایجانه پخش کنیم یا
شما دقیقا زمانی که تموم میخواد بشه شما خب خیلی ممنون از این انرژی خوبی که واقعا میدین به همه و الان همه مردم ایران هم خیلی شما رو دوست دارن واقعا هر کی کارای شما رو دیده و خیلی انرژی میگیرن آره واقعا محبوبای ایران هستی حالا اگه خسته نشدیم باز قطعه دیگه پخش کنیم خسته نشدم بازم بدیم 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 بخوام یکی زودتر دیگه یکی دیدنیه یکمی ما یه لحظه اینجا رو ترک می‌کنیم. نه واقعا یکی از آلبومایی که من خودم خیلی براش هیجان دارم. اوکی دنس حالا من اصلا من همش قریه اصلا من تا سیامک جان آماده میکنی توضیح بدم اصلا این اسم این آلبوم و اینکه چرا ما این فضا رو انتخاب کردیم واقعا بر اساس شرایطی که جامعهمون الان دنیا بهش نیاز داره و ما حالا جامعهمون هم همینطور و اینکه اگه دیده باشین اوایل که کرونا اومده بود کادر درمان و پرستاران و دکترایی که توی اون فضا کار میکردن ویدیوهای ازش منتشر شد که توی بیمارستان ها میرقصیدن با آهنگای محلی و بعد این چقدر حس خوب ایجاد میکرد که برای اینکه از این فضا عبور کنن با رقص و موسیقی چه آرامشی هم برای خودشون هم کسایی که تو جامعه بودن و اینو میدیدن ایجاد کرد و این اصلا یکی از ایده های باور کنید در واقع این ویدیو اون ویدیوهایی که شما راجبش الان داره حرف میزنی من تمام ویدیوهای ایرانو گذاشته بودم تو اخبار خودمون همینجا توی آمریکا که مردم ببینن به خاطر اول به ایران خورده بود قبل از که به آمریکا برسه ما داشتیم تمام تماشا میکردیم بعد من این ویدیوها رو مردم فرستادن دیگه اینا رو جمع کردم رفتم به همین سر کار خودم گفتم اینو بذار توی برنامه اخبارمون مردم باید ببینن که حتی توی درد حتی توی ترس مثلا بعضی موقع برای من مسیج میفرستن میگن تو چقدر میرخصی گفتم بابا جان من با درد میرخصم با عشق میرخصم با خوبیا میرخصم با بدیا من میرخصم به خاطر این یه موزیک یه چیز هست که دل آدم رو آروم میکنه This is برای من بهترین دوای زندگی موزیکه واقعا چقدر عالی خب پس یکی دیگه بشنویم که دیگه حالمون خیلی خوب شد این از کجا جان این از کجا اینو بعدش میگیم از کجا الان متوجه میشینه الان متوجه یه دلیلی خیلی I come alive, I'm a player, I'm
شد از کجا بود. شما بگین از کجا بود. من کلن میرخصیدم اون پشتا با همه قطعا میرخصیدم. بهزاد مرادی خواننده دیگر گروه و برادر فرزاد و البته پرکاشنیست. Percussion. Oh my gosh, it was so good. من اصلا کامو گرفتم. تو جوراب می‌رقصیدی. آره دفعه هم بخواید یاد بگیرید که بهزاد یاد میده دیگه. Oh really? دف نوازه. من خیلی کار دارم. خب. من می‌خوام دیگه چی نگم؟ بازم داریم. خب یه دونه دیگه. یه دونه دیگه شیرازیه. فارسی هم باشه. سیامک جانم خودشو شیرازی هستن. من هم مادرم شیرازی. و اینکه این قطعه کلیپ بامزه داره که امروز آماده شده بود دیدیم خودمون برامون خیلی بانمکی ولی حالا فقط صوتشو میشنویم آوازش بریم. میخوام بدم از اول آلبوم تا آخر آلبوم فقط میزنم پلی. That's it. واو. فکر کنم قطعات خوبی باشه برای لایوایی که میریم. من هر دفعه با یکی نه سب کنی دینا. من برای شماها نوروز یه سورپرایز دارم. حالا سب کنی یه ماه به من واقعا من برای گروه از نورو سورپرایز دارم برای تو. ولی واقعا این آلبوم they're amazing. تمام آهنگاتون I love it. ولی واقعا که میگی Dance With Rastak این واقعا غیره. Dance With Rastak. خب چقدر خوب. خب شیوه من چون قبلش پرسیدی راجع به این که حالا چه جوری میتونن بخرن. Yes, please. خیلی ساده است. وارد وبسایت با رستاک رفت میشن. Dance With Rastak. من فارسی شدم. dancewithrastak.com. بعد همونجا دیگه اولین چیزی که میبینم فکر میکنم اوردر باشه که در واقع به دو تا صورت آدیو و ویدیو ما اینو داریم میفروشیم. یعنی پیش فروش میکنیم. آدیو و ویدیو بله که او. الان سیامک جان گفتن یکی از در واقع ما الان توی مرحله شوتینگ همین ویدیو هست. برام بگی توی دو تا ورژن هستش به صورت دیجیتال اوکی منتشر میشه برای کسانی که پیش خرید میکنن یه هفته قبل از عید ایران اوکی همون طرف های نوروز اینا همه میان بیرون طرف های نوروز بله. ریلیز میشه دیگه بله ولی به صورت در واقع دیجیتال تو دو تا ورژن آدیو و ویدیو برای کسی که حالا پری اوردر میدن از طریق سایت دنس ویت رستاک امیدوارم با شنیدن این قطعات یعنی یه شروع سال جدید یه شروع خوب باشه شروع قرن هم هست دیگه جورایی برای ما هایی که تو ایرانیم 1400 میشه شروع قرن بود همین خاطر امیدوارم یه شروع خوب و پر انرژی باشه برای مردم ایران و پر از شادی و عشق. I love it. نوروز همینه دیگه. نه نوروز بله. بله.
So this is the time to do it. So let me do it in English again, and then we'll do it in Persian. And then I know شما هم کار زیاد دارین. از صبح هم تو استودیو بودین. Dance with Rastak is the website. After I post this video, I will put their website on. It's also in my stories. All you have to do is swipe up, and it takes you straight to their website. Their pre-order of their album is only $20. And then you can order the video. And then من رفتم پایین پایین دیدم that for like $5 or whatnot, you can put your name on the credits. من یه عالم هم اس خریدم. I don't know who I want the name of. رکورد دادینو. You can buy credits at the end of their video, and anything that we can do to support our musicians during this really, really difficult year for them, that they haven't been able to perform and they haven't been able to do the things that they love to do. For us, it's $20, it's $30, or if you want to even send more, there's a way to do it on Dance with Rastak. You can help sponsor them. The cost of putting on an album and creating an album, I know, is not cheap. It's not cheap. No, it's not. It's very expensive. Yeah, very expensive. The studio, especially in this time. Especially during this time, exactly. Yeah. So that's the English part of it. Dance with Rastak will get you an album, and I promise you, you're Iranian, you're not Iranian, whatever language, culture you're from, just to be able to be immersed in other music, it makes you feel alive. So it'll be a good purchase for you. Buy it, and then we're going to dance together. We'll have like a dance party one night, and we'll dance with Rastak all night. یه دونه راجع به همین که من گفتم آلبوم و کجا بخرن و and the credits, اون کردیت های آخر اگه کسی که دوست داره سپورتتون بکنه. حتما اون تیکر رو فراموش کردم فکرم بگم. وارد سایت دنس فید رستاک که میشن برای اینکه حالا پیوریورده بدن. همینطوری که میان پایین اول یه استوری ورکشاپ داریم. بعد از در واقع حالا یه کمی سکرول که کنم برم پایین تر. هم یه سری ورکشاپ داریم، هم آخرش پکیج داریم که پکیج تشکر هستش که با خرید اون پکیج که خیلی هم ارزون گذاشتیم، حالا فکر می‌کنم یعنی اینطوری باشه، یه مبلغ کوچیکیه، اون در واقع ازشون تشکر میشه و اسمشون آورده میشه توی آلبوم به عنوان کسانی که حمایت کردن ما رو و اینکه بتونیم آلبوم رو منتشر کنیم. I love it. واقعا روز عشق منو اصلا یو گفتن کردی. بهترین صبحی که من همه دینا جون، سیامک جون، فرز جون، من مردم باهاشون مصاحبه میکنم توی برنامه اخبارمون اینجا تو آمریکا. من یادم یه دفعه پیش when was the last time که من انقدر ذوق کردم، انقدر اکسایده بودم، اصلا شوهرم من دیگه تو در اینجا میگفتن به روز بخواه با رستا کرد. که برای من گذاشتی واقعا آهنگای شما واقعا شادی به ما میاره. مرسی برای همه کارهایی که داری میکنی. And I'm so excited که این آلبوم بیاد بیرون. حسابی با هم برم انشاءالله. امیدواریم ما خیلی کامنت مثبت گرفتیم از اینکه امشب با شما لایو داریم. خیلی هم هیجان زده بودیم و آرزو میکنم هر چی زودتر این تموم بشه، شماها بیاین مثل آمریکا یه جایی بیاین که من میتونم شماها رو ببینم از نزدیک. او مای گاش، من اصلا دریم مرسی از شما و چقدر انرژی مثبت داریم و چه خوب ما انگار که مثلا سالها شما رو میشناسیم در حالی که اولین برخورد ما بود در این لایو با شما من و سیامک، حالا دینا جان با شما صحبت کرده بودن ولی انگار که سالها میشناسیم. اونقدر خودمانی هستین و اون مهربون و پر انرژی و واقعا ممنون از شما. واقعا آدم انرژی میگیرم. من شماها رو الان سالی من انقدر شماها تو ماشینم، تو خونم، تو همه جا هستی، من شما رو میشناسم. خیلی خوشحال شدم امروز شما رو همه رو ما شما رو میشناختیم خانم شالی ها. منظورم این که اینگه گفتگوی رو به رو فیس فیس داشته باشیم نداشتیم. This was amazing. دینا جو مرسی که کمکم کردی این چند روز. مرسی از شما. خیلی لطف کردی. خیلی واقعا خیلی خوشحال شدم. دیگه کسی از
اون هست اونجا یه دونه های به ما بگه قبل از که خدافظی بکنیم؟ ما چقدر تایم داریم؟ شالی جون هر چقدر تایم داریم؟ خب ما یه فکر کنم سورپرایز دیگه هم بتونیم براتون داشته باشیم. من الان نمیگم ولی من و فرزاد خدافظی میکنیم با اتون ولی دینا براتون یه سورپرایز. من شما رو میبرم هدایت میکنم به سمت سورپرایز. ما خدافظی میکنیم. مرسی. خدافظ. من میبرم شما رو به سمت این سورپرایز. سلام شالی جان. سلام. Okay, this is our surprise. خیلی خوشحالم میبینم. سلام. این بقیه اعضای گروه هم که امروز ندیدیمشون، اکبر که نوازنده تار و عودمونه، مجید پشتش پرکاشنیستمون، سلام، و همینجوری هم و بهزادم که گفتم دیگه خواننده و پرکاشنیست. من گفتم بله شما را گفتم پرکاشنیست. ما خیلی خوشحالیم که امروز تونستیم اینجا بتونیم یعنی توی این استودیو باشیم که استودیوی دوست عزیزمون رضا فرهادیه، استودیو کرگدن که همیشه اینجا کارهای میکس و مسترمون رو انجام میدیم و ضبطامونو و تونستیم اینجا تمرین کنیم و امروز برای شما اجرا هم بکنیم، وگرنه این صدای سازی که حامد داره رو هیچ نمیشه در آورد. I love دینا جو، واقعا یه اسم میگم موزیک عشقه. من در این 3-4 دقیقه یا این 45 دقیقه که با شما بودم اصلا واقعا دوباره عاشق شدم. یه دوستایی من پیدا کردم اون ور دنیا
که از نزدیک شما رو ندیدم ولی واقعا الان آهنگ قوم اشک چشم اومد که ای جانم بهترین ای خدا خیلی ای جانم خوبی. مرسی برای همون کارهایی مرسی مرسی از شما مردم عاشق میدونم بالا نگردیم میدونم موقعیت سختیه برای خیلی ها ولی با موزیک و عشق از اینم در میایم میان بیرون شدم. Thank you so much for your time. مرسی از شما خیلی خوشحال شدیم خیلی ممنونم خوش بس قربان شما خدا حافظ Oh my gosh, that was like amazing. And then if this is amazing, and then this was if this is above amazing, this was like above amazing. Oh my gosh, happy Valentine's Day. That was the best Valentine's kado. Kado means present in Persian that I could have had to be in the presence of such love and music. And with people that I've never met. And I feel like for a moment, I was on the other side of the world, which is why I got a little emotional. But that's how we know how powerful music is. That is music, friends, that you don't have to understand it or whatnot, but it can just make you fall in love with life, fall in love with people around you, fall in love with yourself, fall in love with all of it. On this Valentine's Day, thank you to the Rastak group. I'm gonna post their website if you wanna pre-order their album. You're going to dance to it. We just got a taste of it. But it's a huge support to you see that group over there who's just trying to keep the music and the positivity and everything going until they can perform in front of all of us again. So dancewithrastak.com. I will post it. I'll put it up on my stories. You can pre-order their albums. You can take their workshop classes if you want to learn how to play an instrument. And if you want to add your name to the credits, I did. I put Shaila or Shaya or Sean. Bruce, I put everybody, you can also do that option to be able to donate a little bit and then your name will go on the credit. Happy Valentine's Day. Happy Day of Love. Thank you to Rastak. You have a wonderful day. I